ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ ساعت ءُ دمانا منا چہ ریڈیو پاکستان تربت ءَ چہ قدیر واحد ءُ گوں ما تکنیکی کمکار دیم پہ دیم نندوکیں شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ ایں، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ ایں۔ دمے دابا مزنیں شنگکاری ءَ میر بالاچ کہ اودا دور ءُ در مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ ابرار حسین درازی ءِ سرکماشی ءَ واجہ ابرار حسین درازی ہم نندوک انت ءُ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداراں ما بگوشیں کہ مروچی رمضان المبارک ءِ 24 تاریخ بوتا، 1445 ہجری انت۔ مروچیگیں تاریخ پنچ شنبے ئیگ انت۔ ءُ مڑداراں ما شمارا اے ہم حالا بدیں کہ اپریل ءِ ماہ ءِ مروچی 4 تاریخ انت، 1400 نہ، 4 تاریخ اپریل ءِ ماہ ءِ گڑ 2024 ءِ سال بیتیں۔ ءُ 1445 ہجری کہ اسلامی ماہ گوشگ بیتیں، آئی رمضان المبارک ءِ مروچی 24می روچ انت۔ ءُ یقیناً دہمی، بزاں ششمی روچ کہ استیں آ عید ئیگ انت ءُ 10 تاریخ ءَ عید ءِ چھٹیانی ہم گوشگ بوتا ءُ اگاں نوک در کیت گڑا ششمی روچ عید انت، اگاں نہ نوک کہ در نیتیں گڑا آ ہفتمی روچ عید ءِ روچ گوشگ بیتیں ءُ کنفرم ایں شنبے ءُ یک شنبے ءَ کہ استیں ما شما گڑا دپ پچ بندیں، ما گڑا بزاں رمضان ءَ را الوداع گوشنے، بلے الوداع ماہ رمضان الوداع بوت۔ ءُ یقیناً اے ماہ صیام یا ماہ رمضان اے کہ کاہنت یا داروکی وہد ءِ واسطہ کاہنت پہ حساب ءُ داد گوزنت، کس نزان چون گوزنت۔ ءُ اے باز مردم ءَ را سک تورناک باں، بلے باز مردم ءَ را باز وشی بیتیں۔ ءُ اے ماہانی کہ کاہنت ءُ ایشی ءِ روچگی ءُ ایشی ءِ تہا عبادت کنگ کہ بازیں مردم انو ہم نشتگاں۔ جی، من میمل گوشگاں کہ میر بالاچ، بلے میر بالاچ تو میمل بوتے؟ اگاں نہ میمل تئی چکے نام ایں یا کہ تئی وتی کس ءُ عزیزی ءِ نام ایں، بلے تو دیم داتا میمل۔ ما گنداں نام تئی سیو ایں، میر بالاچ، بلے اتکا میمل۔ خیر، ما چارن کہ اے میسج چونیں نیت، بوت کت کن کہ گوشداروک ءَ تئی سرا دیم داتا، بلے گوشداروکانی گوں دزبندی ایش ایں کہ تچکا تچکا ما نمبر کہ گوشگ باں، ہما نمبر ءَ شما کلوہ ءُ میسج راہی بکنے، دانکہ شریں وڑیا آواز سک جہل ایں ءُ ہمے گوشگ بوگا ایں۔ ما دزبندی کنیں گوں وتی انجینئرنگ ٹیم ءَ کہ آواز ءَ را برز ءُ پاک ساپ ءُ سلہ بکناں، دانکہ آواز بیتیں تو مارا مئے گوشداروکانا سر بہ بیتیں۔ ما نزاناں سبب چے ایں، بوت کت کن ادا چہ خالد ہما پیشے جاگہ ایں۔ جی، ادا چہ خالد گوشیں کہ پیشے جاگہ ایں۔ ابرار صاحب ما گوں شما دزبندی کنیں، بلے ابرار صاحب ہم گوشگا ایں کہ مئے کرا ہوں آواز شر ایں ءُ امید ایں کہ مزید شرتر بیتیں ءُ شمئے گوشانی ندر بیتیں۔ ءُ ما گوں شما جڑیں دو وڑ ءُ پیماں، دو پیما، دو دابا۔ یکے ما ٹیلیفون نمبر انت کہ لینڈ لائن نمبر انت، 0852 411779 ءِ سرا، ءُ بزاں 08524117779۔ اے مئے نمبر انت، 03۔ جی، برات آواز ساپ ایں، شوکیں گوشگا ایں، لک ہزار وار منت وار گوشگے کہ آواز ساپ ایں، شوکیں۔ یکے گوشگا ایں آواز جہل ایں، یکے گوشگا ایں آواز ساپ ایں، گڑا آواز کہ ساپ ایں، گڑا پلگار انت۔ ءُ یقیناً کہ شمئے گوشانی ندر انت ءُ شریں وڑے ءَ پیداگ ایں۔ ما بگوشاں کہ شما اے نمبرانی سرا مئے گوما جوڑت کت کنے، 0852 ءُ 411779 ءِ سرا، 08524117779 ءِ سرا، 0852، بزاں 0، 5 ءُ 8، نہ، 08، 0852، 0852 ءُ 411779 ءِ سرا۔ باز ارزانیں نمبرے۔ ءُ دومی نمبر موبائل کلوہانی نمبر انت، 03172446760 ءِ سرا، 0317 244 67 60 ءِ جند، 244 67 60 ءِ جند، 244 67 60 ءِ جند۔ باز ارزانیں نمبرے، 0317 244 6765 ءِ سرا شما کلوہ راہی کت کنے۔ اے دوئیں نمبراں کہ استیں شما گوما جڑت کت کنے۔ نوں کائیں دیوان ءِ بنداتی رنگ ءُ دروشما چندے دانکانی نیمگا۔ مڑداراں گوشنت کہ بدواہیں مردم ءِ ہمراہی ءُ ہمساہگی ہچ کسی نصیب ءَ مبات۔ بدواہ باپشت ءَ مردمانی سرا ودگڑ ءُ وساچیں گپ ہڈ کننت ءُ ٹہیننت ءُ مردماناں بزاں ہڈ کننت ءُ دینتے ءُ گوشنتے کہ آ یک پلینڈے ءُ پلینڈانی ہما دستا ہر کجا شنگ و تالان اش ہم کننت۔ و نادان و ساہداریں ہما مردم گندگیں گپاں زوت باور کننت۔ لہتیں گوہریں گپ و گال چو اے ڈولا انت کہ ام المومنین بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کنت کہ وہدے کہ رمضان ءِ گڈی بہر اتکگ اتنت، گڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ وتی سرین پہ گوم بستگ ات و سرجمی ءَ تیار بوتگ ات و اے شپاں وت ہم آگاہ بوتگ ات و وتی لوگ ءِ مردمے ہم آگاہ کتگ اتنت۔ زانتکار گوشنت کہ تو ہمے پیما بے ترک و بے توارا پہ وتی سوبمندیں زندمان ءِ واستا کار بکن کہ تئی سوبمندی وت گوں وتی ہما شور و ٹاہ ءَ جہان ءَ سرا بزوریت۔ ہرچ انسان ءِ شریانی زانگ ءِ جہد ءَ بکنیت و بیان بکنیت، بلے اگاں آیانی ہرابی شمارا دست کپنت، گڑا شمئے شریانی چکاس انت۔ چہ ہرچ دریا کہ ہرچ نیمگا چہ کہ شک ءِ ہما توکا، شک گندے توکا بپتریت، گڑا چہ ہمے درا مہر ءِ بیسہ یکیم ہم درکاینت و رونت۔ مرد اگاں دیندار بہ بیت، گڑا دین لوگ ءِ پیشگاہ ءَ کئیت، بلے اگاں جنین دیندارے بہ بیت، گڑا دین پشت ماں پشت ءَ بزاں پدریچ ءَ درگیجیت و روت۔ مڑاہداراں، گوں شما گپ و گال ہم دیمترا جاڑی و ساڑی انت۔ صابر جان تئی لک ہزار وار منت وار کہ اتکے مئے چارگا و اسٹوڈیو ءَ شیشگ ءَ چہ آوادیں مارا سلامے دات کہ سلام علیکم۔ ما بوشاں کہ ما گوں شما گپ و تران کنیں مرچی مسترینانی ادب ءِ بارہ ءَ کہ مرچیگی مئے بنگپ انت، مرچیگی مئے بلکنا سرحال انت کہ مسترینانی ادب۔ و نیکیں و داناہیں مردمانی مجلساں نندگ، پاد آیگ و آہانی ہبراناں پہ دلجمی اشکنگ، پہ شوق گوشدارگ، آوانی سرا عمل کنگ و مسترینانی ہبراں زورگ و انسان ءَ را مزن ءَ چہ مزن نام جوڑ کننت۔ و بے ادب و ناپرمانیں مردم آہانا ہچ وڑیں پائدہ نیست انت، آ پائدگ نہ زوراں۔ آ مدام تاوان و نقصان بار بنت۔ و شیطان ءَ را اللہ ءِ حکم ءَ را گندے شیطان ءَ نہ منت و آئی ءَ نہ زرت، گڑا آئی ءَ را شیطان مردود، شیطان ءَ چہ مردود بوت۔ و اے ویل پہ انساناں شریں پنتے ءِ حکم زوری ءِ تہا برکت انت و ناپرمانی ہما شومی انت۔ مڑاہداراں، ما بچاریں کہ اللہ تبارک و تعالی ءِ کانود است انت۔ اگاں مردم وتی ہما چپ و چاگردا ہما چماناں دور بدنت و ہدائی قدرتاناں، ہدائی قدرتاں ہورت بچاریت، تا آئی ءَ را زند نظر ءَ کیتیں۔ کتاب چہ علم و زانت ءِ ہبراں پر و سرریچ انت، بلے ہر زانت و سنج چہ کتاب ءَ دست نہ کپیت۔ پیشیاں گوشتہ کہ اصل زانت با علم ءِ سرچمگ زندمانی انت۔ چہ زندا مردم وڑ وڑیں سبق زوریت، تجربت حاصل کنت۔ زند مردمارا راستیں زانتے و سنچ ءَ دنت۔ و اے وشبوہ و شررنگیں ہما پل کہ ما گندنش و اے موسم کہ سال ءِ تہا چار رندا نوکیں رنگ کارنت۔ او زند، مرگ، گم، وشی و امیت و ناامیتی، اے زند ءِ کمے وڑ انت کہ ما اشاناں زاناں، بلے اشاناں نہ چاراں و اشاناں نہ ماراں۔ اگاں ما اشاناں پہ دل ءِ چماں بچاراں، پہ عقل ءِ نزا اشاناں بماراں، تہ مارا اصل زند ءِ مرادانی بلکنا ہما دل گیر کیت انت و آہانی مئے دل ءِ توکا بلکنا زندگ بنت و زند ءِ یک کانودی، یک ہاسیں تبے، وتی جاگہ ءَ کپوکیں چیزانی تب ایش انت کہ تانکہ یک دری توانے و طاقتے ایشاناں مسورینیت، اے وتی ہما جاگہ ء کپوک انت۔ مرگانی جتاہیں تبے، حیوان و ساہدارانی وتی راہ و راہبند انت و تب انت و بنی آدم ء وتی تب انت و وتی تب انت و اے آسودگی ء واہگدار انت و ہرچی کہ زند ء کانود و تب ء پیما مہ بیتیں تہ ایشی ء ردیں آسر ودی بنت۔ ہر کسی ہر چیزے یک حدے مقرر انت و زند ء کانود اے ہم ہستیں کہ ہرچی پہ کچ و کساس شر انت، چہ حدا زیادہ سرگوزگ تاوان و نقصان بار کنت۔ زندگی ء ہاترا ورگ المی و اژدری انت، بلے پہ کچ و کساس، اے نہ انت کہ پہ گیشی یا یک پیما مردم شد و گوژن ہم سگت نہ کن، آ ہم شر نہ انت کہ چریشی سبب ء انسان یا حیوان زندگ نہ مانیت و زندگ مانت ہم نہ کنت۔ ورگ اگاں تیوگیں روچ ء جاری بہ مانیت، تاں انسان وڑ وڑیں نادراہیاں گوں دچار بیتیں و چوناہا باز وروکارا مخلوق وتی ہمراہ ہم نہ کنت و آئی را لاپکی گوشنت۔ جی، السلام علیکم۔ جی، جنید نور شاہی تمپا چہ۔ جی سر، بالکل لالا جان۔ جی، جنید جان، ما گپا اتیں تو ٹیلیفون کو، بلے شر کو تو مئے گپانا ہوٹ۔ جی لالا جان، مرچی ما چہ ٹیلیفون کو، مرچی آواز ساپ جہل نہیں، ہچ آواز بالکل گوشدار نہ بوگا، انچو جہل نہیں۔ اوہو، آواز جہلیں، آواز ہچ سمجھا نیاگائیں، تو نشتگے من کیچا، شاہی تمپ کہ آواز جہلیں، آواز نیاہگائیں، گڑا من نزاناں۔ برل ما جہد کنیں، گڑا ما کسانیں شنکاریا ہم چالو کنیں دانکہ آواز شر ساپ و سلہیا شما اش بکنیں، گڑا شما سوئچ اپ کت کنیں، ہما کسانیں شنکاریا بزاں میڈیم ویو 584 کلو ہرٹز سرا۔ خالد جان، گڑا کسانیں شنکاریا ہم ما چالو کنیں دانکہ مئے گپ مئے گلیں گوشداروکانی بلے ہم وتی جاگہ ہیں اور اے ہم شنگ و تالان بیتیں، آ ہم شنگ و تالان بیتیں۔ ضرور یک مسئلہ اتکا، یک جیڑہ اتکا و پمشکا آواز جہل ہیں۔ جی، مئے گوما ہمراہداری کنگا ات جنید نور شاہی تمپی و آ مارا ہمے گپا گوشگا ات کہ آواز سلہی ء نیاہگا انت و بازیں گلیں گوشدارو گوشگا کہ آواز ساپ انت، من نزاناں چون و چہ وڑ، بلے مرچی ما گپ جنگا ایں مسترینانی ادب و احترام ء بارہا کہ مسترینانی ادب و احترام و آہانی ہمراہداری، آہانی دیوانانی توکا نندگ و اے مئے گوں شمئے بلکنا ذمہ واری انت کہ من تو مسترینانی دیواناں ہم بنندیں و مسترینانی ادب و احترام ہم بکنیں، مسترینانی گپاں ہم گوش بداریں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، ہلو۔ جی، ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام، کریم صاحب جوڑ ئے ڈاڈ ئے؟ جی شکر ایں، منی ہیالا محمد بخش قومی ایں، اگاں مراد نہ ہاں۔ ہاں، محمد بخش قومی ایں۔ جی۔ مرچی واجہ تئی ریڈیو HTC مئے نیمگا ما ہچ اشکنگا نہ ایں، اشکیں گیش گیش جائیں۔ ہاں، مرچی کمکی کسانیں زاناں مسئلہ ہی اتکگیں، نزاناں سبب چی ہیں، وجہ چی ہیں کہ چی وجہ؟ جی، میں ما شاید بیتا ہمشہ میں اخبارا چہ بعد، نیوز چہ بعد، یہ آواز ڈل ڈل آئیں، یعنی بھیا۔ جی، جی، برل۔ ما پہلی لوٹیں کہ برے برے مشین نہ، مشین ہم دم براں چو انسان وڑا۔ جی، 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 جی۔ جی، جی، بالکل، بالکل۔ روتی حراب۔ تو گوشی کہ برل تئی آواز انو سے چار جاگہ شنگ و تالان انت، FM band 90.30 سرا ہم تو گوشدارگ بوگا ئے، اور قدیر واحد یوٹیوب چینل ہم تو گوشدارگ بوگا ئے، اور میڈیم ویو 584 کلو ہرٹز سرا خالد ہم گوشدارگ بوگا انت۔ برل بوت کت کن کہ کسانیں مسئلہ، بلے تو گپ بجا مرچی ما مسترینانی ادب و عزت و احترام بارہ گپ جنگا ایں کہ مسترینانی ادب کجام رنگ بیتیں، ما چون مسترینانی ادب کت کنیں و مسترینانی ادب در حقیقت چیا را گوشاں و آنی گپ۔ جی۔ مستریں مردمانی ادبا یعنی مدام بکن، جب تک تو مستریں مردم ہبرا گوش ندارے یا گوش نہ تو ہچبر دنیا تو کامیاب نہ بے۔ بلے، یا استادے بہ بی، یا ٹیچرے بہ بی، یا ہر استادے بہ بی، یا کوئی مزنیں مردمے بہ بی، یا کماشے بہ بی، آئی ہبرا مدام گوش دار، یعنی جب تک تو آئی ہبرا گوش دارے، گڑا تو زانے کہ اے چے گوشگی یعنی۔ جی، تو کسی ہبرا گوش ندارے، گڑا انسان ءَ گڑا فائدہ نیست یعنی۔ جی، بالکل، بالکل صحیح گوشے۔ مسترینانی ادب و گپ گوشدارگی انت۔ گڑا شما وتی زندمان آ وہدا کہ شما کسان بوتگے، محمد بخش قومی کہ گونڈ بوتا، بلکنا ما گوشاں کہ شکر ورناہ بوتا، یا وتی ہما جوانی ءِ توکا بوتا کہ آ ٹیما مک ءَ مک بوتا، و آ ٹیما باریں مسترینانی گپے گوش داشتگاں و کجا رنگا گوش داشتگاں تے و کئی گپے گوش داشتگاں؟ ما واجہ آ وہدا کہ ما کسان بوتگیں، ما اسکولا وانگا بوتگیں، ما وتی استاد ءِ کرا گپ انچو گوش داشتگاں زبردست، مارا چہ استاد ءَ انچو ترستا، زبردست ترستا۔ بلے۔ باقی ما وانگا چہ بعد ما وتی پت ءِ ہمراہ بوتگیں، یعنی ہر وقت ءَ یعنی وتی ملک ءَ کارے کتا، گوکے بستا، نچینی کاہے چتگ داتا، ملکہ یہی ہبر ما گپتگ۔ لیکن مرچیگیں زمانگ انچیں زمانگے کہ انچیں اتکگ کنی یا یک استادے بہ بیت، تو کرا وانگا بہ بیت، آ تئی ٹیچر انت، تو آئی ہبرا مرچی نگرے۔ جی۔ تو جب تک وتی استاد ءِ ہبرا، وتی مات پت ءِ ہبرا نگرے، تو ہچبر دنیا توکا کامیاب نہ بئے۔ بلے، بالکل راست گوشے۔ باز جوانیں گپ اتاں، باز شریں گپ اتاں کہ تو جتاں دیوانا درانگاز اتاں۔ تئی لک ہزار وار منت وار۔ منی واجہ، بانک با سلام برسی، حالت سویلا من طرفا چے۔ جی، انون، جی، تئی سلام سر بوتاں۔ انون تو ہمے زہگانا چون گندگائے کہ اے مسترینانی گپاں گوش دارگا نا، وتی تب ءِ کارا کناں، وتی حسابا وتی زندا گوازینگا ہاں، وتی روچاں گوازینگا۔ واجہ مستریں گپاں مدام گوش داراں، ما شر و شریں مردم کرا ننداں کہ ہما مردم شریں مردم گپ و گپ والا مردم ہمائی کرا ننداں، ما چہ کچڑا مچڑا مردم کرا نہ ننداں کہ آ دروگ مروگ بندی یعنی۔ جی، لک ہزار وار منت وار آ کہ گوما ہمراہداری کنگے، تو گوشے کہ ریڈیو ءِ آواز کسان ایں، بلے ما جہد کنیں کہ وتی انجینئر ٹیم ءِ گوما نزیکی بکنیں۔ گڑا اے پربند۔ جی، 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 بالکل، بالکل، ما جوسی کریں۔ جی، ابرار حسین صاحب ہمودیں، آئی ءِ گوما گپ و تران کنیں۔ بلے اے ساعتا یک پربندی نیمگا رویں، چہ شما چہ پربندی نیمگا شمارا بریں، گڑا ما گپ جنیں گوں ابرار صاحبا۔ آ وہدے محمد یات کیتیں، منا وہدے محمد یات کیتیں۔ گوشے پما بہشت ءِ گوات کیتیں۔ گوشے پما بہشت ءِ گوات کیتیں۔ منا وہدے محمد یات کیتیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، چونکہ ما گپ و تران کنگا اتاں کہ مسترینانی ادب و اخلاق و آہانی، کسانیں مردم مسترینانی ادب و اخلاق ءِ سرا آہانی احترام ءَ بکننت و گوں ادب ءَ مسترینانی گوں ادب ءَ پیش بیاہنت و مسترینانی ہم ذمہ واری ہستن کہ وتی کستریناں آ کجا رنگا آ گوتی شفقت ءَ، دست شفقت ءَ آہانی گوما پیش بیاہنت۔ و انچو کہ ما گوں شما گپ و تران کنگا اتیں و مروچی اے ساعت ءَ مئے کسانیں مسئلہے ہستیں کہ مئے گوشداروکانی گوشگ ءِ ردا کہ آواز سلہی ءَ مئے گوشداروکانا سر بوگا نہ انت و بازیں جاگہاں آواز ءِ نہ روگ ءِ سبب مئے انجینئرنگ ٹیم جہد کنگا ایں، آ گوشاں مئے کرا و بالکل ہما حساب ءَ بوتگ و ہما وڑیں و نزاناں کہ آواز ءِ تہا اچانک ءَ ہرابی آہگ و ایشی ءِ بنکی سبب چے بوت کت کن، بہرحال آ پٹ و پول کنگا ہاں، چارگا انت دانکہ آواز ساپ و سلہی ءَ بیت و شمئے گوشانی ندر بہ بیت۔ چوشکہ ما وت ہم ٹرائی کت کہ ما گوشداراں ریڈیو ءَ را، واقعی آواز ءِ تہا کمی است، آواز ءِ تہا کمکی نزوری است۔ نوں ما چاراں کہ آواز برشار بوتا یا اناں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، واجہ مسافر ہمراز۔ ہاں، مسافر ہمراز، کولوا ڈلے بازار۔ جی، واجہ کولوا ڈلے بازار، مئے آواز سلہی ءَ پیداگیں شمئے کرا؟ مرچی پیسر ہچ گوشدارگ بھی نہ بی، صاف نہ انت۔ ہاں، ہاں۔ انوں کمکیں بہتر بو، بلے۔ بلے ساری آواز سمجھا نہ انت۔ ہاں، یعنی زکی حساب نہ انت۔ او خرابیں ہستیں آواز نہ، تو زی سک صاف، زی سک صاف، زی وڑا بوتیں سک شر، مستی آواز سک مزن تو گج گجے مانے صاف نہ۔ ہاں، گج گجے مانے صاف نہ انت، سلئی نہ آہگ انت۔ بلے اے ساعت کمکے شرتر بوتا۔ ہاں، کم شرتر بو، ہمے ٹیم بعد کہ فون کو کہ سمجھائے نا، وہاں قومی حکم نے۔ بلے گپ چو سمجھا نہ ات، انوں کمو صاف تر بو۔ انوں کمو کہ صاف تریں، بلے بزاں انگتا شر نہ انت، زکیں وڑا نہ انت۔ آواز سک جاہلیں، مئے گوشداروکانی ہم زنگ و شکایت است، شمئے ہم زنگ و شکایت است۔ ما مرچی گپ جنگ ءَ ایں مسترینانی ادب و احترام ءِ بارہ ءَ۔ شما چون گندے، شمئے کستریں گوں شما ادب و احترام مان گوں پیش کاہنتیں یا کہ شما کسان بوتگے، آ وہدا کہ گوگائیں زہگ بوتگے یا پدا گوگائی ءَ چے نزانتا، پلے پدا کمکے چوکہ ہوش سنبھالتا گڑا گوں وتی مسترینانی گوں ادب و احترام ءَ پیش اتکگے و در حقیقت ءَ ادب ءِ جند گوں مستریناں چی انت؟ صحیح ہے سر، من جو پیش وقت ہستیں مردماں ہستیں چکے بوتا، ما پتے فرماندار بوتا، مثلاً ما پتے گپانی سرا عملے کتا، بلے۔ و احترام کتا، مسترین احترام کتا، بلے انونیں دورا من گندگا۔ بلے۔ بازیں احترام نے، تعلیم والے شریں مردماں تعلیم بھی انونیں دورا زیادہ ہیں۔ بلے چو احترام بھی کم ہیں، چو مات پتے ہبراں بھی چک گوش نہ داری۔ گوش نہ داری۔ مسترین بھی احترام نہ کن۔ ایشی بنکی سبب چے ہیں؟ چہ مسترین ردی ہے یا کہ نہ کسترین نا وتا شعور نیست ہے؟ من گوشیں ردی چہ کسترین دی کہ بچہ انونیں دورے مردم زیادہ چو باز مردم چو نشے آتے، نشہ کن۔ او آپ وقت زمانگ مردمانی وڑا مسئلہ نہ انت۔ جی، راست گوشے لک ہزار۔ ایمان بوتا، احترام بوتا، مسترین عزت کتا، نوں آ حسابا نہ انت۔ نوں آ وڑا نہ انت۔ بلے کم انت۔ جی، لک منت، لک منت۔ آہگے گوں ما ہمراہداری کنگے، دیوان ءِ تہا بہر زورگے اور مارا اے حال دیگے۔ جی، است باتے، سلامت باتے، گوں ما جڑگے، گوں دلے جہلانکا منت وار۔ مسافر ہمراز گوں ما جڑتگ ات اور مسافر ہمراز ءِ ہم زنگ و شکایت ہمیش انت کہ آواز ءِ تہا مرچی پلگاری یا صافی نیست انت۔ بہرحال ما جہد کنیں کہ آواز ہم صاف سلہ بہ بی۔ مئے ٹیم نشتگ و بروقت آ ہوں وتی وسیں جہداں کناں کہ وجہ چی انت، سبب چی انت کہ اچانک آواز ءِ توکا خرابی اتکا۔ لازم مشینانی توکا خرابی ہم کیت، فالٹ ہم کیت، او بازیں وجوہات بوت کت کناں کہ آ وجوہاتانی، آ خرابیانی دور کنگ ءِ واسطہ مئے ٹیم، انجینئرنگ ٹیم بروقت نشتگ و آ وتی وسیں جہدا کن۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جنید نور، نوں چون آواز؟ جی، ماشاءاللہ، نوں شر ہے۔ نوں شر۔ پر ساری آواز آت، بلے آواز سک جہل آ۔ نوں؟ خراب نہیں، اب من کرا جہل آ، جہلی وجہ چے ما، ہاں۔ نوں کدی و تام شر ہیں آواز؟ نوں شر ہیں، ہم یپری آواز جن شو بعد پدا آت، گڑا ماشاءاللہ بہتر ہیں۔ اچھا، ہاں، ہاں۔ اچھا، برزیں و گوشدارگ بیتیں۔ جی۔ ما مسترینانی ادب و احترام ءِ بارہ گپ جنگا ہیں۔ او در حقیقت ءَ مسترینانی ادب کجام یار گوشاں، آہانی گپانی زورگا گوشاں، آہانی ہما کہ رہبند کاری ہیں، آہانی وڑا، انچو کہ آ وتی ہما اللہ ءِ حکماں مناں، اللہ ءِ عبادت ءَ کناں یا شریں کار کناں یا روزگار کناں یا وتی کار و کسبہ کناں یا کہ فیصلہ کناں، ہمائی ءَ ما ادب و احترام گوشاں یا آہانی گپانی زورگا ادب و احترام گوشیں، اے ہمے ادب ءِ جند مارا درگیجی ہیں۔ جی لالا جان، باز وش سرا۔ پرچہ ادب مارا ہر وقت ما ہمے خیال ءَ کنیں کہ ادب ما مسترینانی ادب بکناں اور گوش بداراں آنی گپاں، پرچہ آنی گپانی توکا یک شری ءُ کامیابی مان انت۔ اگاں مرچی مارچانا مئے چاگرد توکا لالا جان انوں انچیں مردم اتکا، مسترینانی گپاں بالکل ہچ گوش نہ داری، اگاں گوش بداری ہچ عمل نہ کن۔ بلے۔ پرچہ کہ وقت زمانگا اگاں گپ گوش دارگ بوتا، عمل کنگ بوتا، اور آن توکا ہچ مشکل اڑ جنجال نیت کانی ہما کار توکا۔ بلے۔ اور مرچی مچاراں مرچی ہرچ کار توکا مئے رکاوٹ ما، ہرچ کار توکا مئے ہما گن منج ما، کہ پرچہ ما مسترینانی ادب نہ کناں، آنی کرا ما آنی گپاں گوش نہ داراں، آنی گپانی سرا عمل نہ کناں۔ بلے۔ گڑا ما ہمے واسطہ پشت ءَ نوں روگا آں۔ بلے۔ راست گوشے۔ نوں تئی کستریں تئی گپاں زورگا ہاں، ایشی توکا قصور کئی ہیں؟ مسترینانی یا کسترینانی قصور ہیں کہ مستریں فیل بوگا ہاں، مستریں بے سوب بوگا ہاں، وتی کسترینانا ہما ادب و احتراما کہ مسترینانی کنگ لوٹیتیں، او آ ادا کہ استیں فیل بوگا ہاں، ادا کہ استیں بے سوب بوگا ہاں کہ آہانا اے چیزارا سکارند کت کنگا نیاں کہ مسترینانی ادب کنگی۔ جی لالا جان، پرچہ پرچا کہ انو مچ مچا چہ زندگی رنگ زوری، انو کسترین مچانا مسترین گندن گڑا ہما وڑ بنتی۔ انو مئے چاگرد توکا لہتیں مردم مئے ہستیں کہ چاگرد توکا کا ہچ گپان گوش بھی ندارا، مچان کرا نہ رو ہم بھی نہ یاد نہ کننت۔ گڑا آ ہچ نہ کننت۔ گڑا ما وتی کسترین ہچ سوجات نہ کننت، ما مسترین کرا ما گپ شری بیان نہ کننت۔ پرچہ ما مسترینانی گپ گوش نہ داشت، عمل نہ کت، ما چی زانن گڑا؟ جی، راست گوشے۔ او پرچہ کستریں مردم مسترین کرا نندگا ترسگا انت و پرچہ آئی دیوانا نہ نندی، پرچہ آئی گپاں گوش نہ داری؟ آئی بنکی سبب تئی نزاں چی بوت کت کن؟ آئی توکا ہما مہر نیستیں مسترین توکا کہ کسترین ءَ را بلکنا گر و نہر کن، آئی را مہر نہ داں، یا کہ کسترین ءَ را جنتیں، ہکل ہوکل کنتیں، یا کہ کسترین ودل ءَ ودل ترسگا انت کہ ما ایشی کرا برویں، منا ہبر داں، منا جنت و منا بے عزت کن۔ سبب چی انت؟ جی لالا جان، ما بچاراں انو کہ مئے ہما نوجوان تعلیم یافتہ گوشگ بنتیں، مئے ہما نوجوانانی توکا اے بھی زانت نیست کہ مئے مسترینانی کرا برواں۔ پرچا ما بھی، منا بھی کماش بوتا اور ما کماش ہر چکتا گپ گوش داشتا، گپ سرا عمل بھی کتا۔ جی، جی۔ گڑا ما ہر چکتا منا ہمے کماشا گوشتا کہ بابا تو ہما دیوانا بنند، ہما دیوان توکا ترا فائدہ رسی، ہما دیوان توکا بنند کہ آئی توکا ترا شریں گپ و اخلاقی گپ و جی۔ شریں راہ و رہبند ترا سکارینگ بی۔ جی۔ گڑا ہما دیوانا بنند۔ جی۔ ما بچارا انو، ما بچارا مسترین اگن گپے جناں، ما مسترین گپاں گوش بھی نہ داراں۔ ما چی گوشاں، ما کسترین پد چی گوشاں کہ مسترین بل نو ما وش زاناں کہ مسترین نو گنوکاں۔ اللہ نگہداری۔ جی لک ہزار وار منت وار آہگے گوما جڑگے دیوان تہا بہر زورگے۔ جی لالا جان، منی گوارکانی نیمگا بڈی بات ترا سلام برسی و ہر چکتا کہ ما پروگرام ءَ گوش داراں و لالا جان، ما اے گپ ءَ گوشگ لوٹیں کہ اگاں ما چیٹنگ نہ کنیں گڑا ما پروگرام ءَ ضرور ما گوش داریں، انچو ما رمضان بالکل۔ شریف ءَ کہ روچگی قضا نہ کتاں، انشاءاللہ تنیگت ءَ ما پروگرام بھی قضا نہ کتاں۔ نا، اے تئی مہر و مہروانی ایں و اے تئی وتی شری ایں و ما اے گپ ءَ صدقاں کہ تو منا دائم ءَ گوش دارے، بلکنا ما بارہا تئی نام ہم گپتا کہ تو منا گوش دارگا ئے اور باز وشی بی کہ تو منا گوش دارے گوں گوہارکانی ہمراہی، بلے ما مریم ءَ منی حالا بدے، مریم ءَ بگوش کہ لالا گوشتہ من ظاہراں تئی گوما۔ جی انشاءاللہ، من کل مرچی لالا جان ادا نہ ایں۔ ہاں، مرچی دا۔ انا ظاہر نہ۔ انشاءاللہ کہتے ما تئی حال ہے۔ ہاں، مگہ تو ٹیلیفون نہ کنگے دیوانا باہر زورگا نہ۔ انشاءاللہ، ضرور، انشاءاللہ، انشاءاللہ۔ عید تیاری چون گوزگا شمئے؟ عید تیاری لالا جان باز شر گوزگا اور اب انچو تیاری کتا۔ جی۔ بلے لالا جان، کہتے کہ عید ما ای گپ گوشگ لوٹی، عید ایک ما وتی واسطہ مکناں۔ ما ہما غریب بدکاری ہیں، ای خیالا بداریں کہ آں گوشت پوچ یا دگہ چیز ہما عید واسطہ ضرورت لوٹی، ہمانی بھی خیالا بداریں۔ اصلی عید ہمیشہ، اصلی عید ہمیشہ، جی، بالکل۔ لالا جان۔ جی۔ پرچا کہ ما مرچی ما چارگاں، گندگاں کہ ما وت چک چمپل زوریں، ما وت چک گوداں زوریں۔ اور آئی ءَ شوق و شان کنی اور آئی ءِ روچ ءَ پاچ کری، بلے یک غریبے چک ءَ بلکہ یک جوڑے چمپل نیست، یک جوڑے گد نیست آ گورا کنگ ءِ واسطہ۔ آ بلکہ غریب مردم کہ آ کجا چکائی، آ بلکہ مزدور یا روچی 1000 کلدار یا 500 کلدار آئی ءِ مزدور ایں۔ آ رمضان شریف آ وتی لوگ ءِ ہمے خرچاں ہمے چلائینی یا وانڈوانی واسطہ یا گد پچی وتی دوچائینی۔ بلے گپ اش انت کہ مارا ہر وقت ہمے گریبانی خیال دارگی انت۔ ما اے گپ ءَ ہر کس ءَ گوشیں کہ پرچا انوں ما گندگاں لالا جان بازارانی توکا اے عید ءِ سیزن کیت ایں گونڈواں یک نوکیں چیر کتا کہ ما اے گپ ساری پروگرامانی توکا بھی جتا کہ اے گونڈواں ہمے پٹاس کاں، بمب کاں وغیرہ وغیرہ۔ ایشاں مات پت 500، 500 کلدار دیاں اے بمبکانی واسطہ۔ ہمے زورگ ءُ جنگ ءَ اشکیں فضولاں۔ اگاں اے زراں بزوراں ما شریں راہے ءَ خرچ بکناں، یک غریبے ہما سر استعمال بکناں، گڑا اودا مئے وت شرتر بی، پرچا اللہ پاک مئے سر وش ءُ راضی بیت۔ بالکل، لک ہزار وار منت وار، باز جوانیں شریں گپ اتاں، چار ءُ شبینداریں گپ اتاں، لک ہزار وار منت وار ءُ سلام چہ منی نیمگا منی گوہارکاناں ءُ خاصی رنگا ترا۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ سلامتی، یک ٹیلیفونے دگہ جوڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، قمر بدل، قمر بدل۔ جی۔ قمر بدل۔ جی، قمر بدل، پسنی ہمیں آواز چونے؟ سر، شما پروگرام تیار تو، جلیل صاحب پروگرام کم شوق تو صاحب تو، میں سے صاحب تو، من گوشدار ہوں، بلے گوشدار اس میں کیسے میں سے صاحب نہیں، بلے میں سے صاحب تو۔ اچھا، نو منی آواز تئی کرا صاف ہیں؟ ہاں سر، شوق برابر ہے، من کیا نا تو من کیسے جستے مجھے پروگرام۔ جی، بازیں جاگہ آواز جہلیں، بازیں جاگہ آواز شریں۔ بہرحال مئے ٹیم ءِ جہد برجاہ ایں کہ آواز ءَ را شر کتا، صاف کتا، سلہی ءَ شمئے گوشانی ندر انت۔ و مارا ہم باز وشی بی کہ آواز سلہی ءَ بیت و شمئے گوشانی ندر بہ بیتیں۔ آواز ہم شریں وڑی ءَ بیت و شمئے گوشانی ندر بہ بیتیں۔ مرچی ما مسترینانی ادب و احترام ءِ بارہ گپ جنگ ءَ ایں۔ و شما چون گندے مسترینانی ادب و احترام ءَ؟ جی، جی، اے شمئے مہروانی، مہروانی۔ جی، اے شمئے مہروانی، اے شمئے وتی پراہ و شاہگانی۔ جی، جی۔ جی، بالکل، بالکل۔ بلے، بلے، بلے۔ تو چہ، قصور چہ کجا چی ایں؟ قصور کئیت سر، مستر نہ چیلا، پرچہ مستر کہ دمی ایسے عزت نہ کا کستر پر بھی۔ تو جی۔ ایک عزت بگر گڑا دمی چاری ایسے عزت کنے، آ کستر پر گڑا پدا ہمائی وڑا چہ عزت کا ہما حساب چلی۔ ہاں، ایشی مستریں حل چی ایں؟ او ایشی گیشی گیوار ما چون کت کنے؟ ایشی سولوشن چی ایں؟ ایشی سر بلے ہمیشہ کہ جی۔ جی، قمر بدل تئی کاردامیانی ایشو، تئی کاردامی شتاں، او تئی ٹیلیفون جڑتگ ات، بلے کاردامیانی ایشو است ات۔ نوں وہد باز وتی گڈی سیمسرا سر بوتگ۔ نوں ما کائیں شمئے روان داتگیں موباہلی کلوہانی نیمگا۔ بنداتی رنگا مارا کلوہ راہی کنگا ایں، بلکہ نزیکیں کلوہ عرفان ناز چہ دور چہ پنجگور۔ گوشیں کہ منی پرمہریں سلام گوات ءِ دستا چو گلابانی وشبوانی رنگا ترا سر باتاں قدیر جان۔ حال کن تو چون ئے، جوڑ ئے، وش ئے؟ بالکل ما وش جوڑ برابر۔ و تئی نرم و نازرکیں طبیعت وش ایں تو گوشگا ئے۔ و من نشتگاں مراگش برمشا گوں تئی شہد و شیرکنیں آوازا گوش دارگا ہاں۔ و مراگش ڈولداریں گوں تئی وشیں آواز و اندازا مچ گوشداروکاں سلام۔ زیتیں میسج اتکا 4 بجے جندا کہ اے ساعتا ما وائنڈ اپ کتا، بزاں دیوان ہلاس کتا۔ ہمے ساعتا زیکیں پروگرام ءِ دشت وڈے بازار چہ کوثر کریم ءِ سلام گوشنگے کہ سر تو چون ئے، جوڑ وش ئے؟ بالکل وش جوڑ برابراں۔ جی سر، اگاں ترا لوگ بندگی انت، اگاں ترا دگہ کارے کنگی انت، گڑا پیسرا مستریں مردمانی گوما مشورہ بکن و چو مبی کہ بغیر مشورہ ءَ پدا دوکا برے۔ و سلام پہ جاسم کریم ءَ است بات ئے۔ 4 بج و 1 منٹ ءَ تئی کلوہ زی اتکا۔ و ہمے دابا مارا کلوہ راہی کتگ ات زیکیں روچا نثار میجر جتوئی ءَ چہ کیچا گوشیں کہ مرچی من سک لیٹ آں و سر حال ءِ باروا ہچ سرپد نیاں، نزاناں چی بوگا انت۔ و لک سلام حافظ ساجدہ رخسار دشتی ءَ و شاری بلوچ بینظیر گل ءَ۔ تئی پیغام اتکا 4 بج و 2 منٹ ءَ۔ و ہمے دابا گوں ما ہمراہداری کنگا انت 4 بجے جندا عزیز ڈولی ءِ پیغام اتکا، ملاہی بازار ءَ چہ گوشیں کہ سر تو وش ئے، سرحال باز جوان انت۔ و سلام برسی چہ تئی نیمگا چہ عبدالباقی جاپان، عبدالباقی جاپان مرچاں بے وفا بوتا، مستری سرور ہم بے وفا بوتا، او کہ نیاہگیں دیوانا باہر نہ زورگا انت۔ و کاہدا مراد حاصل ءَ را ہم تو سلام داتا، بلے کاہدا مراد حاصل ہم گندگ نبی۔ او مستری سرور ءَ را تو سلام داتا، او اندگہ گوشداروکاں ہم تو سلام داتا۔ اے بوتاں زیکیں پیغام، نوں کائیں مرچیگیں پیغامانی نیمگا۔ جی، بنداتی رنگا مارا سلام دیگا انت، گوشیں کہ السلام علیکم لالا قدیر، تو چون ئے؟ ماشاءاللہ، تئی آواز باز وش ایں، گوں تئی شوکیں کندگاں و ما نشتگاں تئی آواز ءَ گوشدارگا آں و سلام سر بہ بیتیں و منی برات انور بلوچ ءَ و نعت پلیکاں عبدالغفور ءِ توار ءَ سلامت بات ئے۔ تئی نام جاگہ ءِ نام نبشتہ نیات۔ و ہمے دابا مارا پیغام راہی کنگا انت، بتوسط میر بالاچ کہ پیغام ہمائی نیمگا چہ اتکا، میمل ناز، سمیرا ناز کلانچی گوشاں کہ سلام منی شوکیں براتو قدیر، چون ئے تو؟ بالکل وش جوڑ برابر انت۔ تو ترا رمضان شریف ءِ 24می روچ مراد بات و مدام شاد باتے، است باتے۔ پروگرام زیبداریں و ماشاءاللہ گوں تئی جوانیں سرپدییں گپاں و سلام پہ میر بالاچ ءَ، ابرار بلوچ ءَ، بی بی شمسا و کسانکیں بلال جان ءَ و جمال جان ءَ۔ نعتے گلاب جمعہ ءِ توار ءَ تو لوٹ کتا، جہد کنے اگاں بیت گڑا گلاب جمعہ تئی گوشانی ندر بیتیں۔ و ہمے دابا سمیرہ ناز کلانچی اتکا، گوشیں کہ منی ہمراہ، منی مہمل ناز ہمے مہمل کہ تئی ہمراہ ایں، بلے منا میسج نہ کتا۔ دگہ مردم ءَ میسج کتا، آئی ءَ پدا منی سرا دیم داتا۔ و سلام گوشیں کہ منی شوقیں براتو قدیر، چون ئے تو؟ رمضان شریف ءِ 24می روچ ترا مراد بات۔ تو ہم ہمے وڑا سیم نبشتہ کتا، شاد باتے، ہست باتے، انچو سما بی کہ دوئیں کلوہ تو وت نبشتہ کتگ گوں تئی رائٹنگ ءَ، گوں تئی نبشتانکی وڑ ءُ دروشم ءَ کہ ہمے وڑ ءَ تو نبشتہ کنے، ہمے وڑ ءَ آ میسج ہم مہمل ءَ اتکگ ات، گڑا آئی ءَ ہم ہمے وڑ ءَ نبشتہ کتگ ات۔ پروگرام تو شے زیبداریں، ماشاءاللہ، گوں تئی جوانیں سرپدی و سلام پہ لالا میر بالاچ ءَ، لالا ابرار بلوچ ءَ، لالا جاوید صالح، لالا صالح وفا ءَ، نازل جان ءَ، ماہزیب مہر ءَ، بی بی شمسا ءَ، کسانکیں بلال جان ءَ۔ جی، تئی سلام شت و سر بوتنت۔ ہمے دابا مارا یات کنگا ایں زیور، گوشیں کہ تئی آواز مئے کرا صاف نہ ایں ہچ وڑا، تئی مئے آواز شمئے کرا ہچ وڑا صاف نہ ایں۔ عارف نور تجابان ءَ چہ باز وشی بوگا ایں، تئی مراگش ما گوش دارگا ایں و ناکو